هذه مرة صدحابة مرة تاكتا مرة تمرتا وحبها الله حرم ديار بالغاقية هاي هالكان حداد كون نباد قشرو هالك آد شوكتيد سيدا آد نوغو آميسي بوتانو سيدا آد نوغو آد آميسي بانو كلا قادنلي وينو نصار كدونا هذا هو محبوس إلي وكين دو رسول الله دمان أمد الصوماليات قودهان قارهان برشادة SSC وحن ربا إن هكذا السلام الصومالي والسلام عليكم ورحمة الله وبركاته سلام كبعدي وحن ربا إن هكذا وربحين كوبان وحي ما تكرد عي يحارد ده قبل كسول ما ت ساك مركي سقال كي يو بركي قياس تي أحيد ما ملك الصومالي الآن من لي شيء ديسو وحي ويرب كسوة قاضي شهوين بدنا مقالة الله سعانوط تاسو شيء دي دكو وادايا حيد إنا قبصدان قبلك دمانتي مقالة الله سعانوط أما قيبا كميدا وحموشينا يسيدا اي ويرب كسوة قلين وحي كسوة ويرب دنك باري وحي كسوة ويرب دنك وقوي يدنك قلبين تبا damaan intaba waa lagu jabiyay waana lagaga guuleystay meela kamid oo ay markii hore joogeen waa lagala wareegay waxaan leenahay gool iyo gobnimo bulshada SSC aad iyo aad baad u difaacteen waadna ka adkaateen waadna ka adkaan doontaa insha Allah inta waxa dheer qaabka ay u kala hadlayaan مملكة مسبحي إيو بيشا دحاء سومالي لان أما بيرها دحاء خير شيخ ساق قيبها كميدة أما السياسيين تو دماء راهو عن لأي هاي دقال كساكا وحوها دقال كتلقلا وأي كتلقلين كوريو هوسبا ويرركا إساقا وحان مغلي ولي هدا كبعدي وحان نوحان دونا ويرر waxaan maleeyaa weerarka kaad soo qaaday maanta mid ka badan inaadan qaadi doonin laga hoggaaminayay ilaa go'jacade ilaa hargeysa inta u dhaxaysa oo la og yahay Muuse Biixi iyo tiimkiisa la shaqeeya inay ilaa maanta fadhiyeen meesha Maleysiyada laga xukumo halkaana ay dagaalka ka hoggaaminayeen waa isleeyeen khidada cusub iyo si aad goola u gaadhaan u dhiga waxaan leenahay waad ku gool daraysateen waxaan leenahay halkan inaan yara uga sheego Faisal Cali Waraabe oo aan rabin warkiisa inaan ku dheeraado Faisalow tarabna waxaad lahayd ciidanka ha laga soo saaro jabiyey meesha ha ku jabnay meesha ha laga soo saaro oo ha yimaado meel laga wada hadli karo ama meel nabadgelyo lagu raadin karo maantana waxaad leedahay waa ku garab taaganahay dhibaatada ay geysanayaan hadalkaaga ducays ugu du awalba Faisal baa lahayd lagaama filayn hadal toosan iyo mid wanaaga inta midna lagaama filayn adiga inta ku dhaafi maayo wiilkan isaga ayaa weerar baan hadda qaadi doonaa aan ku celiyo mar labaad iyo mar saddexaadba mar taagtaa mar tamartaa waxba hala harin diyaar baa lagaaga yahay halkan hadaad ku nabad gasho halka aad joogtid oo in badan aan ku dhowreynay xabad joojinta oo ku ilaalinaynay in la gaaro meel laga wada hadli karo aad tagto hadaad u bedeshay luqadda noocaas ah ficilkeedina maanta laga arkay waxaan ku leenahay soo dhawow mar taagta mar tamarta waxba hala harin awalba wax kuuma harsanayn wax ku dhimana garan mayno hadeer حقنا الديار بالغاية وحان لانا هاي ومد الصوماليات ولو تشي دي ماتا لفيري يئين غيبا كميدي مقالة اي مادان حدنا اي تشوغان وحقيقة رادسة ويحي كرد عينا واي اركان من دوه ديكو اركيين انت ان تشوغين ندقوه ديكو مغليين ويحي كرد عينا ماتا ماش وان وحال الله وحال الله راح ريشرين مقالة iyo dadkii ku noolaatoona oo weerarka ay dheereeyd hobiyayaashi
يجان تالي هيلوسو ردي مجالدة او دمشطة يداو عبدن كجيستي يا بوربور كان لسوكو بكارين او اول بينتي كا انتي كهر سنايد مالو انت كاليلة جدا بجينيو اندي هنا ايدين مرخاتيا يدقي هنا هل كان واحد شوغانا ومد الصوماليات وحل كساري يهي عيد كستا او وحقاردة يعيد كستا او مانديد اغوانسي او حيستا ومد الصوماليات انتبا باش عالم كوحاولانا واد مغلي سيال مانتا نيكي هايستين ملي سيادة ارقق حسادة اه او aan waxa la waxay u aabayeeraysa umada jirin oo doonaysa inay dabar goyso umada gobolka degan insha Allah se iyaga ku dabar goyi doona waxaan la soo dhaweynaa cid kasta oo xal nabadeed rabta raadinaysa oo naga dulqaada culayska saaran oo umada Soomaaliyeed kala badbaadisa umada Soomaaliyeed dhigeeda كلبت بالسور دلني يرضى الله سوا خلطيه وهذا كيسينه إلى هايين مشهر بعمرش أي كاني يعني قد يات كل مرش وقشرين حول لنا هاي ومضوا هلا قفتو ومضى نمان كهل كهر جي سفر ديا وبهاش الدبده كسر في حسه يكون ملئ سيادة وهر شو جي عشاء وحول لنا هاي واقاب أرجع حسن نمو واقاب عن عد الله عد غادن كرتاشرين وأرجع حسيو شرقي أيضاً أدون كوه وذي إن أرجع حسلا شرقيين لكن تنا وحي أكتهاي أرجع حسلا شرقي جريجي الله أقول عادي وحي دون طبعا إن كسر ما يسوع ومدة لحد هذا هي عالمك وحن فينا سيدنا هذي كسي وضان إن ود مدة درس كأجاري دون تو دبعة طبعا أي وضان يعني كلا رياب كلا حين أو غير دان تله oo ay kor iyo hoos boo wadaan waxaan ugu baaqayna cid kasto oo nabada jecel nimankan iyaga ah oo argagixisada madaxda u ah in laga qabto runtana loo sheego laysna garab taago nabada iyo xab iyo wanaaga iyo xabad joojinta inta aanu ku baaqayno iyaguna ay qaadan la yihiin waxaan ku soo gabagabeynaya nimanka argagixisada كوحان أرجع حسدا آخر شو جاي شو آ سدان مركو هرب الشيء جاي هدا شو جو ويدان واللي نشوفين واللي نشوفين كعمبر على يدك قبلا وانكش الله يدون تان هدا أضمن تولي سير أرجع غيسان واتكش الله يدون تان إن بدن بانو نبدا يوينا جحيريني إن بدن بانو دورنا يحب تشوفين تا إن بدن بانو حلو البسود ويني لكن ما أنت وحي كذب بيا سدا آدنوجو آمسي بطانو سيدا أدنوغ أدنوغ آميسي بانو كلا قادن لي وينو نصار كدونا وحان رجيني يا أدنوغ محبوسين لغو كين دونا